بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مزن وزیر بلوچستان ءَ چہ مالی جنجال ءَ بہ کشیت۔ پی پی ایل ءِ سرا بلوچستان ءِ 34 ارب کلدار پش کپتگ۔ صوبہ ءِ مالی بحران ءِ سرا بنجاہی سرکار ءَ انگت ءَ ہچ وڑیں کردے ادا نہ کتگ۔ پنجاب ءَ 6 لکھ گونی گندم دیگ ءِ وعدہ کتگ۔ امیت ایں کہ وتی وعدہ ءَ پورا کنت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ نیشنل پارٹی ءَ بلوچ ءُ پشتون ءِ میڑینگ ءِ پندل بے سوب کتگ۔ بلوچستان ءِ مہلوک ءِ ووٹ ءِ دزی ءُ دہندلی بند کنگ بہ بیت۔ بلوچستان ءِ مہلوک ءَ ووٹ ءِ حق دیگ بہ بیت۔ ووٹ بلوچستان ءَ بدلی آورت کنت، بلے بدبہتی ءَ ادا ٹھپہ ءِ سرا فیصلہ کنگ بیت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ ایدگہ دمگاں سارتی ءِ زور برجاہ۔ ہمک روچ ءِ گوزگ ءِ ہمراہی ءَ سارتی ءِ تہا گیشی آہانی۔ کوئٹہ ءَ موسم ءِ سارت بوہگ ءِ ہمراہی ءَ اوشتاتگیں آپ برف جوڑ بوتگاں۔ گریچ ءِ کشگ ءِ سبب ءَ کوئٹہ، زیارت، مستونگ، کلات ءُ گریچانی بلوچستان ءَ موسم سک سارت انت۔ کوئٹہ ءَ ہارت ءُ گندم ءِ تنگی برجاہ انت۔ پاسکو ءَ چہ زرتگیں گندم سر نہ بوتگاں۔ دکانداراں ہارت ءِ نہاداں ہم مزنیں کساسے ءَ گیشی کتگ۔ پرائس کنٹرول کمیٹی ہچ وڑیں چیک اینڈ بیلنس نیست۔ کوئٹہ ءَ آرت ءِ تنگی ءِ سبب ءَ نہاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ ممنوعہ فنڈنگ کیس ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ ہدارکی ضمانت داں 31 جنوری ءَ دیما برگ بوتگ۔ بینکنگ کورٹ ءِ جج رخشندہ شاہین ءَ پیسرگیں مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ ممنوعہ فنڈنگ کیس گوش داشتگ۔ عمران خان ءِ یک روچے حاضری ءَ معافی ءِ درخواست منظور کتگ ءُ ہدارکی ضمانت دیما برتگ۔ پیسرگیں ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ منی ہزانگ ءِ وزیر جوڑ بوہگ ءَ گوں داں 6 ماہ ءَ اسحاق ڈار ءَ منی ہلاف ءَ مہم چلائینتگ۔ اسحاق ڈار ءَ ہزانگ ءِ وزیر جوڑ بوہگ ءِ باز شوق بوتگ۔ اسحاق ڈار گوں نواز شریف ءَ نزیک انت۔ آئی ءِ چک نواز شریف ءِ زامات انت۔ آئی ءَ گوں نواز شریف ءَ گوشتگ کہ ڈالر ءُ پیٹرول ءِ نہاد ءَ کم کناں۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 33 مردم ءِ تصدیق۔ این ایچ اے ءِ ردا گوستگیں 24 کلاکانی نیام ءَ 3942 مردمانی ٹیسٹ کنگ بوتگ۔ اشانی تہا 33 نادراہاں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ ایڈوکیٹ راہب بلیدی ءَ بلوچستان ہائی کورٹ ءَ حق دو تحریک ءِ سروک ءُ کارندہانی ایم پی او ءِ درچ ءَ دزگیری ءُ ننداک ءِ سرا کریک ڈاؤن ءِ ہلاف ءَ پٹیشن جم داتگ۔ اے درگت ءَ تہی کارانی وزارت، چیف سیکرٹری بلوچستان، ڈپٹی کمشنر گوادر، آئی جی پولیس فریق جوڑ کنگ بوتگاں۔ کوئٹہ ءَ اے وہد ءَ موسم سک سارت انت، نقطہ انجماد جہل کپگ ءِ سبب ءَ مہلوک ءَ گرمیں وراک ءِ کارمرز گیش کتگ۔ کوئٹہ ءِ ہوٹل ءَ چپلی کباب ءِ ورگ ہم گیش بوتگ ءُ بلوچستان ءَ اے وتی ورد ءُ وراک جوڑ کتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ وائٹ پیپر مہلوک ءَ گمراہ کنگ ءِ کوشش انت۔ 2018 ءَ پی ٹی I ءَ محکمیں معیشتے رستگ۔ مسلم لیگ نون ءِ دور ءَ ملک ءِ معیشت گوں تیزی ءَ دیمروی کنگ ءَ بوتگ۔ پی ٹی I ءِ دور ءَ مالیاتی خسارہ گیش بوتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ وزیر آباد ءِ ہرش ءِ منصوبہ بندی ءَ عمران خان ءِ کشگ ءِ کوشش کنگ بوتگ۔ گجرات ءَ پولیس ءِ کم کچ کنگ ءُ ارش ءِ موقع دیگ بوتگ۔ جے I T report ءَ ہما انکشاف بوتگاں، آہاں دیما ایر کنیں۔ بنداتی پولیس ءِ پٹ ءُ پول ءَ ثابت بوتگ کہ سئے ہرشکار بوتگاں۔ ویل جاہ ءَ تیرانی 14 کوکا دست گپتگ۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا واشک ءَ ہم سارتی ءِ زور گیش۔ ترندیں سارتی ءِ سبب ءَ دار ءِ کارمرز گیش بوتگ ءُ دار ءِ نہاداں ہم گیشی کنگ بوتگ۔ واشک ءَ گیس ءِ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک دار کارمرز کنگ ءَ لاچار انت، بلے نیزکاریں مردم گران نہادی ءِ سبب ءَ دار ہم زرت نہ کنت۔ سوراب ءَ مہلوک ءَ سارتی ءِ زور ءِ کم کنگ ءِ واستہ چاہ ءِ کارمرز کنگ گیش کتگ۔ چاہ ءِ ہوٹل ءَ سارتیں موسم ءَ مہلوک مزنیں کساسے ءَ چاہ نوش کنت۔ سوراب بلوچستان ءِ سارت تریں دمگاں ہواریں، مہلوک چاہ گیش کارمرز کنت، وتی بدن ءَ باپ دنت۔ سبی ءَ ہم آرت ءِ نہاد ءَ گیشی کنگ بوتگ۔ یک ہفتگی نیام ءَ آرت ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پیسرا وردنی چیزانی نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ، نوں آرت ءِ نہاد ہم دسترس ءَ ڈن اِنت۔ حیدرآباد ءِ بیپاری ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ نہادیانی شپ ءِ ساہت 8 ءَ بند کنگ ءِ فیصلہ رد کتگ۔ تاجرانی گوشگ اِنت کہ ملک ءِ معاشی جاور نگیگ اَنت، گران نہادی آزمان ءِ سر اِنت۔ اے جاورانی تہا بیپار ءِ بند کنگ ہچ وڑا ممکن نہ اِنت۔ سرکار اگاں توانائی ءِ بچت کنگ ءَ سنجیدہ اِنت، گڑا سرکاری سطح ءَ لین ءِ زوال کنگ ءَ بہ دار اِنت۔ کراچی شہر ءَ آرت ءِ نہاد ءَ سیری ءِ سرا 10 کلدار ءِ گیشی۔ سیرے آرت 140 کلدار ءَ بہا بوہگ ءَ اِنت۔ فلور ملز ایسوسی ایشن ءِ گوشگ اِنت کہ بنجاہی سرکار ءَ گندم درآمد کنگ ءِ درخواست رد کتگ، مارا پرائیویٹ شعبہ ءَ گندم درآمد کنگ ءِ اجازت دیگ بہ بیت۔